88 ایامی، چار پنج سال ہکے واری لائے می۔ ماشاءاللہ۔ بھلا سئیں میݙا، چار حجوں پڑھے می، پنج ست وچ عمرے مکس کیتے می۔ مکی دے نال کھڑا می، عبادتیں دے رڄ کیتے می، قطرے گھٹ ابلیس کنوں ٹپ ڳیا۔ روٹی پکیندا ہامی تھوڑی جئی، ولا تھوڑی جئی بھاڄی بݨیندا ہامی، بدوں دا ہک چھوہر آ نیلے آوے جو سئیں میݙی بھاڄی کوں پندترے والے پلیٹ لا ݙیوے۔ میݙی روٹی کھادی ونڄے، بھاڄی کھادی ونڄے۔ ولا میݙیاں تعریفاں کرݨا، میکوں آہدا، اے واللہ امین حقق فی طعام کویس۔ اللہ دی قسم امین، توں بھاڄی چنڳی بݨائی پئی۔ میں چار پنج ڄݨے چپ کیتی، یکم اے میݙی بھاڄی کھا ویندے، روٹی کھا ویندے، کیڑھا میݙا شجرہ نسب، عثمان غنی نال رلدے، بے زمین غریب بندہ واں، حجوں پڑھی کھڑا چار، ست وچ عمرے مکس کیتی کھڑا، غریب بے زمین بندہ واں، اڄ انہوں یہاں بندہ حج دی۔ سلامتی آئی۔ روٹی کھوا چھوہر کوں حال والے آکھݨ پئے ڳیا عربی دے۔ ٹھیک ہے۔ بھئی یا سعود، وہ جناب۔ بھئی یا شیخ واللہ 3 سنين قال لك ما حصل شيء مرة تعبان 5 دقيقة أنت ارقد أنا أسوي لك كيكة۔ 3-4 سال گزر ڳئے، میکوں کشے نہیں لبھی، میں چونڈے دا پورھیا کر، گھر کس مہربانی کر، 5 منٹ سم، میں تیݙی عزت لہے۔ خواب جو کروائی کے نام دا یکدم میسی علی کا راجا پٹی ہے۔ والله ربك هذا في إيه بلد؟ أنت مو مسلم، أنت ما حجيت كثير مرة، أنت غديت من هذه، میں کلم کیڑھا کلام؟ میں نہ کر دے مان۔ مسلمان کائنی ویں، عیب کائنی تیرے واسطے۔ حجوں کائنی ویں پڑھیا، کئی دفعہ کھانے دوپہر والی روٹی کھادی ہے، صحیح کائنی۔